قال يا أخوك ضاق الحال فيني والزمن خاصم ومال، قد حالف الأنذال وتنكر لكم من شهم جيد، كم شفت فيها أهوال وأحمالي ثقيلة كالجبال، صاحب فزع في الحال والآخر يناظر من بعيد، شفت المثل ذي قال لا دهرك تنكر لك ومال، بتعرف الرجال والباقي يذوبوا كالجليد، صاحب معي رجال في وقت النوايب والنزال، ذا محزمي والشال وانا له كما درعه اكيد، لا قال كلمة قال سطر الوفاء اروع مثال، لان الرجال افعال تظهر لا قد الموقف شديد، والبعض ماشي الحال لا شافك في احسن حال قال لجلك اهد جبال، لجلك بحرق العالم وبيد، يصرف لك الاقوال ماشي له سوى هرجة مقال، اما الفعال محال مفلس ما فعه فيها رصيد، وإن شاف دارك مال ينكر صحبتك منها استقال، هذا لسان الحال عندي تجربة وانت تستفيد، لا صاحبي رجال يبقى جنبي في كل حال، وصحبة الرجال عندي في الحياة أكبر رصيد، من الفصل والمحتال ما با صاحبه هذا محال، ما صحبة الأنذال أفضل منها أبقى وحيد، ما صحبة الأنذال أفضل منها أبقى وحيد.